بار دیگر سلام میفرستم به بینندگان عزیزی که این لحظه ها ما رو تماشا دارم. امیدوارم که مشکل فنی یعنی کمبودی اینترنت رفع شد و حالا شما ما رو میتونید خوب تماشا کنید و بشنوید. شعله گل خواجه هستم، چون همیشه در آغاز یک روز تازه در کنار شما. امروز پنجشنبه است و 25 اپریل و در چند دقیقه دیگر خواهیم دید که در تاجیکستان و دنیا عزیزان چه میگذرد. نخست آغاز میکنیم از وضع باد و هوا. امروز در پراگ هوا صاف و آفتابی هست و انتظار می رود که در دوام روز گرمی 26 درجه را تشکیل نماید. در مسکو نیز همین گونه آفتابی خواهد بود و درجه گرمی تا به 23 می رسد. ولی در دوشنبه هوا به مراتب سرد است و باریدن باران امروز هم متاسفانه ادامه خواهد کرد. شب 24 اپریل در محله گردشگاه فرودگاه شهر دوشنبه صدای ترکش شنیده شد. ساکنان اطراف گفتند صدای ترکش بلند بود و خانه ها را لرزاند. یک مسئول اداره حالتهای فوق‌العاده در جای حادثه به رادیو زاده گفت رسیدن ناقل های بلند شدت نیروی برق به وقوع پیوسته است که از زیر زمین میگذرند و افزود وارد شدن آب به شبکه زیر زمینی خطای انتقال برق به این سبب گردید. دیرتر وزارت کارهای داخلی تاجیکستان در اطلاعیه رسمی حادثه را تصدیق کرد. وزارت امور داخلی گفت از این حادثه نزدیک به 5 متر راه پیاده‌گرد خراب شده، یگان نفر خوشبختانه جراحت نبرداشته است. روز 24 اپریل در دوشنبه و بعضی از دیگر مناطق تاجیکستان باران سخت بارید و سبب سیل فرایی شد. در پی این آفت طبیعی در نویه فیض‌آباد 2 نفر جان خود را از دست دادند. مقامات گفتند این افراد به پودبانی رفته بودند. یکی از قربانیان 50 و دیگری همگی 14 سال داشت. باران سخت دیروز باعث به بالا رفتن سطح آب دریای لاک شد. بعضی از ساکنان 4 محله نویه رودکی را که در نزدیکی همین دریا زندگی میکنند به جایهای امن کوچاندند تا در زیر سیل نمانند. در همین حال روز گذشته شرکت ایرس از بازداشتن حرکت همه نمودی واسطه های نقلیات در مسیر دوشنبه چنان خبر داد. این شرکت با نشر یک اطلاعیه اعلام کرد که بنابر زیاد گردیدن سنگریزی و لغزش کوهپاره ها حرکت واسطه های نقلیات تا صبح امروز مسدود می شود. ایرس تاکید کرد که بسته شوی را از هر دو جانب صورت گرفته آن با مقامات تاجیکستان موافقه شده است. شرکت راهبان هدف این تصمیم را تامین امنیت خوانده است. ضمناً ساکنان ولایت مختار کوهستانی بدخشان روز 24 اپریل با نشر عکس و ویدیو از باریدن ژوله و در ولایت سوخت باشد از باریدن برف خبر دادند. کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان هشدار داده است که تا آخر ماه خطر باران‌های سیل و ترمز زیاد میماند. در 3 ماه اخیر در تاجیکستان 500 فلاکت طبیعی مشاهده شده است و از این میان 12 سیل و ترمه به مردم و اقتصاد کشور زیان رساندند. از این خاطر بینندگان عزیز احتیاط کار باشید در این روزهای خطرناک. و یک خوشخبر هم داریم. دلشاد نظرف گرزانداز مشهور تاجیک در مسابقات قهرمانی آسیا عاید به ورزش سبک در پایتخت قطر شهر دوحه در گرزاندازی صاحب مدال طلا گردید. این پنجمین نشان طلای او در قهرمانی آسیا به شمار می رود. در رقابت‌های نهایی گرزاندازی که شام چهارشنبه 24 اپریل دایر شد، 11 ورزشگر از 9 کشور قطر و چین، 2 نفری تاجیکستان، ازبکستان، کویت، کره جنوبی، مالزی، ژاپن و ترکمنستان یک نفری شرکت داشت. دلشاد نظرف که 6 می 37 ساله می شود گرز را به دوری 76 متر و 14 سانتی متر هوا داده جای اول را کسب نمود. جای سوم و مدال برنجی با نتیجه 72 متر و 85 سانتی متر نصیب زاده تاجیکستان سهراب خوجایف گردید که 21 می 26 ساله می شود. اوکی دست پروری ورزش تاجیکستان است. فعلا در ازبکستان به سر میبرد و در مسابقات قهرمانی آسیا این کشور را نمایندگی کرد و رادیو آزادی این 2 ورزشگر را با پیروزی تبریک میکند. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان امروز برای اشتراک در فروم دومی بین المللی یک کمربند یک گروه و نمایشگاه اکسپو 2019 به شهر پکین پایتخت چین سفر کرد. فروم یک کمربند یک گروه روزهای 26 تا 27 اپریل برگزار خواهد شد. انتظار می رود که رهبران 40 دولت و حکومت‌های دیگر با دعوت رئیس جمهوری چین سی جین پینگ در این همایش اشتراک کنند. طرح یک کمربند یک مسیر با تشکل دهلیزهای انرژی، نقلیاتی و تجارتی میان چین و منطقه آسیای مرکزی، اروپا و شرق نزدیک نگرانیده شده است. تاجیکستان از جمله کشورهایی است که از این تشبث جهانی پکین پشتیبانی میکند و تلاش دارد از آن
فایده‌های حد اکثر بردارد. روز چهارشنبه کیم چین این برای اولین بار ملاقاتی روبرو خواهد کرد با پرزیدنت روسیه و با این خاطر به شهر ولادیواستوک روسیه رفت. امروز در کارگاه دانشگاه دولتی شرق دور روسیه واقع در جزیره روس که پوتین کیم چین این را پیشواز گرفت. در صحبت با تلویزیون روسیه رهبر کره شمالی گفت امید دارد که سفر با نتیجه خوب به پایان میرسد. کیم افزود او برای حل وضعیت در نیم جزیره کره و بهبود روابط با روسیه تلاش خواهد کرد. مسکو و پخینیان متفقان عنعنوی به حساب می‌روند، ولی بعد فروپاشی اتحادیه شوروی در سال 1991 کمک روسیه به کره شمالی کاهش شد. سال 2017 بعد 6 آزمایش هسته‌ای پخینیان روسیه به توسعه تحریم کره شمالی مخالفت کرد. در همین حال امریکا فرمان پوتین درباره تقدیم آسان شهروندی روسیه به افرادی که در منطقه تحت نظارت جدایخواهان شرق اوکراین میباشند محکوم کرد. دپارتمنت دولتی امریکا روز 24 اپریل گفت که روسیه با این عملی اغوا برانگیز حمله‌اش به صاحب استقلالی و تمامیت ارضی اوکراین را تحکیم میباشد. وزیر کار خارجه اوکراین این عمل را تجاوز و دخالت به امور کشورش عنوان داد. نمایندگی سازمان ملل متحد در اوکراین در صفحه‌اش در فیسبوک اظهارات پخش نموده از شورای امنیتی سازمان ملل متحد درخواست نموده است مسئله تقدیم آسان شهروندی به مناطق موقتا اشغال شده را بررسی کند. و در این قسمت صحبت باری دیگر درود میفرستم به همه اون عزیزانی که همین لحظه ها با ما پیوستند و خبرها رو از آزادی ویدیو کانال رادیو آزادی در یوتیوب تماشا دارند. شادگل خواجه هستم در خدمت شما. امیدوارم که بعد از انتهای پخش مستقیم من میتونم به سوالایی که شما حالا در روند این پخش مستقیم به ما میدهید پاسخ بدیم در صحبت‌های بعدی. از این خاطر فعالتر باشید. و حالا رو میاریم به خبرهای تاجیکستان. با معلومات وزارت دفاع تاجیکستان نقشه دعوت بهاری به صف ارتش در حدود کشور 60% اجرا شده است. باید گفت که موسم دعوت از 1 اپریل آغاز شده تا آخر ماه می ادامه خواهد کرد. در عین زمان دعوت از مهاجران جوان تاجیک برای خدمت در وطن، آنهایی را که صاحب شهروندی تاجیکستان روسیه هستند در روستای تصمیم دشوار قرار داده است. اگر برگردند 2 سال باید کار تجارت خود را گذاشته خدمت سربازی کنند. اگر بر نگردند پیوندانشان به گفته آنها زیر فشار مقامات هستند. اکثر جوانان سین خدمت در تاجیکستان بنابر کمبود کار در مهاجرت هستند. مقامات بارها گفتند که جوانان از ترس سربازی به روسیه فرار میکنند و تنها زمان به وطن برمیگردند که موسم دعوت ختم شده است. ظاهرا امسال مقامات با هر واسطه از والدین جوانان دعوت میکند که فرزندانشان را از روسیه برگردانند تا قرض فرزندی خود را در نزد وطن اجرا کنند. با چنین مضمون چند نفر از ساکنان منطقه رشت و اصفهان به رادیو آزادی در این چند روز اخیر شکایت کردند. کارشناسان میگویند در صورت فشار بالای جوانان مهاجر پیوستن آنها برعکس به صف ارتش روسیه بیشتر خواهد شد. روسیه از سال 2004 به این سو خدمت در ارتش را یک راه آسان دسترسی به شهروندی این کشور می‌داند. به دنبال شهروندی روسیه شدن صدها جوان تاجیک برای خدمت به ارتش می‌روند. کریم جون یوروف حامی حقوق مهاجران در روسیه میگوید اگر جوان تاجیک صاحب 2 شهروندی باشد 1 سال در ارتش این کشور خدمت می‌کند و اگر صاحب شهروندی نباشد پس از خدمت آن را دسترس خواهد کرد. در صورت ادامه کار در ارتش روسیه طریق شرطنامه به گفته یوروف جوان تاجیک صاحب منزل بی پول و نه کمتر از 60 تا 70 هزار روبل روسی معاش خواهد شد. امتیازهایی که اکثر جوانان سنی دعوت را عاشق خدمت در ارتش این کشور البته کرده است. در حالی که با گفته یوروف جوانان تاجیک عاشق خدمت در ارتش روسیه هستند، مقامات تاجیک اکثرا با شیوه مجبوری جوانان را به ارتش جلب میکنند. همه ساله زمان موسم دعوت به ارتش حادثه های ابله و یا خود زورن جلب کردن به صف ارتش ثبت می شود. ضمناً امسال نیز چند همین گونه نوار به شبکه‌های اجتماعی راه یافت که سر و صداهای زیادی را در میان ساکنان برپا کرد. ولی سخنگوی وزارت دفاع تاجیکستان میگوید جوانان تاجیکی که صاحب 2 شهروندی هستند در صورت خدمت در روسیه به ارتش تاجیکستان جلب نمی شوند. این مسئول وزارت دفاع تاجیکستان چون همیشه وجود ابله و در این موسم بهاری نیز رد می‌کند.
туркманистон рӯйхати донишгоҳҳои хориҷиеро таҳия кардааст ки танҳо дипломи онҳо дар он кишвар эътибор дорад. номи донишгоҳҳои тоҷикистон дар ин рӯйхат нест ва тақдири беш аз 2000 донишҷӯи туркман дар тоҷикистон норӯшан мондааст. бар асоси қарори вазорати маорифи туркманистон аз моҳи сентябри имсол ин донишҷӯён наметавонанд аз волидони худ пул гиранд ва баъди баргаштан ҳам дипломашон эътибор надорад. ин шабу рӯз баъзе аз донишҷӯёни туркман ҳадду аз бозгашт ба ватани худ метарсанд, зеро мумкин аст дубора аз он ҷо берун омадан натавонанд. донишҷӯёни туркман аз суҳбати ошкоро дар ин бора ҳарос доранд ва нигаронанд ки барои волидонашон дар туркманистон мушкил эҷод нашавад. аммо онҳо иқрор мешаванд ки талош мекунанд то анҷоми таҳсил ба ватан барнагарданд. кафолате вуҷуд надорад ки онҳо метавонанд дубора аз туркманистон берун оянд. масъулони баъзе аз донишгоҳҳои тоҷикистон мегӯянд як қисми донишҷӯёни туркмани онҳо баъди баргаштан ба туркманистон натавонистанд дубора таҳсилашонро дар тоҷикистон идома бидиҳанд. муовини раиси донишгоҳи омӯзгорӣ гуфт таваҷҷӯҳи донишҷӯёни туркман ба донишгоҳҳои тоҷикистон зиёд аст ва бовар надорад ки қарори ахири вазорати маорифи туркманистон шумораи онҳоро кам мекунад. мақомоти тоҷик мегӯянд сарфи назар аз қарори ахири вазорати маорифи туркманистон рӯи донишҷӯёни ин кишвар ба тоҷикистон ҳамчунон боз мемонад. тибқи иттилои расмӣ феълан дар тоҷикистон беш аз 2000 тавре ҳам гуфтам донишҷӯи туркман таҳсил мекунанд ва 1818 нафари онҳо дар донишгоҳи омӯзгорӣ ҳастанд. ва қабл аз он ки ман барои шумо қурби асъори хориҷиро бигӯям, бинандагони азиз, як хабари дигари варзишӣ низ ҳаст. рустами эмомалӣ, писари калонии раиси ҷумҳурии тоҷикистон ва шаҳрдори душанбе, президенти нави анҷумани футболи осиёи марказӣ интихоб шуд. ин маросим рӯзи 24 апрел дар душанбе баргузор гардид. муовинони ӯ дар ин мақом достонбек конокбоев аз қирғизистон ва арслон ойназаров аз туркманистон ҳастанд. акнун қароргоҳи анҷумани футболи осиёи марказӣ аз шаҳри тошканд ба пойтахти тоҷикистон мекӯчад. ба ҳайати нави кумитаи иҷроияи ассотсиатсияи футболи осиёи марказӣ ба ҷуз аз президенти кафа ва муовинонаш иҷрокунандаи вазифаи дабири кули федератсияи футболи афғонистон шабоб фозил муҳаммад дохил шуд. боз ду узви кумитаи иҷроияи кафа бояд аз ҷониби ассотсиатсияи футболи ӯзбекистон ва федератсияи футболи ҷумҳурии исломии эрон пешниҳод карда шаванд. ассотсиатсияи футболи осиёи марказӣ ки моҳи июни соли 2014 таъсис ёфтааст ба яке аз 5 минтақаи конфедератсияи футболи осиё шомил аст. кафа федератсияи футболи 6 кишвар афғонистон, қирғизистон, тоҷикистон, туркманистон, ӯзбекистон ва эронро муттаҳид месозад. ва билохира бинандагони азиз, расидем ба он фурсате ки ман барои шумо қурби асъори хориҷиро мегӯям ки аз сӯи бонки миллӣ барои имрӯз чунин таъин шудааст. $1 сомониву 43 дирам, €1 10 сомониву 58 дирам ва 1000 рубли русӣ ба 147 сомониву 50 дирам баробар аст, яъне нисбат ба як рӯзи пеш поинтар омадааст. бисипос аз якояки шумо дӯстони азиз барои ҳамроҳӣ ки тӯли бештар аз 15 дақиқа бо мо будед ва ман ҳамаи шуморо баъд аз камтар аз 3 соат дигар бозам дар тақдими сархатҳои рӯз бо хабарҳои тозаи Тоҷикистону ҷаҳон мунтазир мешавам. рӯзи хуб дошта бошед ҳар куҷои дунё ки ҳастед.